واقعی ٹھنڈے آئے یا کوئی نہیں۔ اے بسم اللہ۔ واقعی جناب۔ راشد صاحب کوئی۔ اے کیا جی، اے کیا راشد صاحب پھرنا؟ مچھیاں؟ اے سارے مچھیاں نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو۔ میں واں تساں نا محمود جلال۔ اج میں ایک نئی ویڈیو نال آیا۔ میرے نال تساں تک رہے سو ریاست بھائی۔ تے جناب ریاست بھائی نے بیک سائیڈ اے ہے تکو خوبصورت علاقہ۔ اے انہاں نا علاقہ ہے۔ سہارا چ اساں آئے آں جی۔ اے سارے، اے سہار تو تھوڑا جہا اگے نا کالا ڈب۔ اچھا، سہار تو تھوڑا جہا اگے آیا کالا ڈب۔ انہاں دسیا کہ اتھا خوبصورتی نال نال ایک نایاب چیز بھی ہے۔ او کیا نایاب چیز ہے جی ریاست صاحب؟ نایاب اے ہے جناب، او نیچے تساں اگر دس سکنے ہو، تے نیچے وزٹ کرنے آں، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اتھے جا کے ساری ڈیٹیل دسنی ہے کہ اے پانی ہے قدرتی، زمین نے اندروں پانی آونا، ٹھیک ہے، تے اس کی جیڑا نا اتھے پتھر شتھر لا کے جناب پوری ایک ٹینکی بنائی ہے، ٹھنڈا ٹھار پانی ہے۔ مرزا صاحب، برف تو ٹھنڈا پانی نہ ہویا جناب۔ بالکل جی، اے چیک کرنے تو پہلے اے پچھساں کہ اے کیا لایا تساں جی اوپر، سمجھ؟ اے سارے اے لایا ہویا، اے تک سکنے ہو۔ واہ۔ اے دھوڑ شوڑ ہو گئی۔ پھر مڑ کے جناب سجیاں کھبیاں، اصل ہیلمٹ لاؤ نا، جدوں لانگ سفر کرو تے بندے دا دماغ زوم جا رہنا۔ اے زبردست سی، بہت پیاری لگ رہی سی۔ تے ہن چلنے آں تھلے۔ تے ادھروں جانا تھلے اساں۔ ادھروں تھلے جانا۔ اے جناب اساں جا رہے ہاں، ریاست بھائی دسیا ہے تھلے جناب۔ اے اسی کیا آخنے، چشمہ، قدرتی چشمہ۔ اے پانی نا جیڑا لوک مرزا صاحب ادھر ایک واری کرسو تھوڑا جا۔ اے اساں نیچے رستے تو گزرے ہیں، مرزا صاحب، سب تو بڑی یہ تکو۔ اچھا، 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 ماشاءاللہ۔ سبزہ چیک کرو، مزے نال، مطلب۔ گرینری۔ تے ایک اور میں تساں کی گل دساں، ایک میں اور گل دساں کہ اتھا موسم بہت ہی اچھا تے ٹھیک، تھوڑی تھوڑی ٹھنڈ محسوس ہونی پئی ہے۔ دیہاڑی نے کوئی 12 نا ٹائم ہے۔ تے اس ٹائم بہت ہی، اے جناب، اے چشمہ بنایا نے۔ واہ جی واہ۔ چلنے اس نے کول تے تکنے کہ اے پانی کتھوں آ رہیا تے واقعی ٹھنڈا ہے یا نہیں۔ ماشاءاللہ، پانیاں نال فل ہویا ہے۔ بالکل جی، اے جی، اساں ہن آ گئے ہاں۔ سب تو پہلے تو کوئی سیفٹی کس طرح اتھے بندیاں بنائی ہے، سیمنٹاں نی دیوار بنائی نے، ایک چھوٹا سا کمرہ ٹائپ انہاں جگہ بنائی ہے۔ تے اے پانیاں نال فل ہے نا جی، ریاست صاحب، اے کتنے ک ڈونگا ہوسی ہے؟ اے سر اتنا نہیں ہے گہرا، لیکن یہ ہے کہ جیڑا نا اتھوں لوگ پانی بھری تے وی کھڑنے، پینے سے وی کھڑنے۔ اے سر جیڑا اج کل تے ہن بور نا سسٹم آ گیا نا، اس دی پہلے کینیاں ہونیاں سن۔ کینیاں تکنے آلیاں کی شاید کئیاں بندے کی پتہ ہووے، او نیلے کلر نیاں جیڑیاں نہیں آونیاں اتنیاں اتنیاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وچوں موبلائل آونا سی۔ بالکل، بالکل۔ او کینیاں جیڑا نا اتھے لوک آنے سن، گھوڑیاں نے ذریعے پانی لد کے نا جناب، تے اتھوں لے کے، اتھوں روڈ کول ہے، تے اتھے ٹرکاں چ کئی رکھ کے لے جانے سن، تے کئی اس نے گھوڑی لے کے جانے۔ سب مرزا صاحب پانی پی کے چیک کرو۔ چیک کرنے آں جی، بالکل۔ اچھا جی، ماشاءاللہ زبردست، چیک کرنے آں پانی واقعی ٹھنڈے آئے یا کوئی نہیں۔ اے بسم اللہ۔ واقعی جناب، پتہ چلنا فریج نہیں، فریج نے بڑا بڑلا خانہ نہیں ہونا، اس نے پانی رکھو نا بوتل، اوہ جا پانی ٹھنڈا ہے۔ تے سب تو بڑی گل اے ہے، اس طرح دے سپاٹ بے شمار جگہ ہونے چاہیے نے، اتھے ہر جگہ بنتے ہوسن۔ قدرتی پانی، اللہ تعالیٰ نی قدرت تکو، اے گراواں تے اے جیڑے شہراں تو لوک جیڑے اساں اتھے بورنگ نا پانی پینے آں، نلکیاں نا پانی پینے، تے ایہہ جیہا صاف ستھرا منرل واٹر نہیں لبھنا کسے پاسے۔ اے تکو، اے بالکل منرل واٹر ہے۔ دوآ اے ہے کہ اتھوں بندہ پانی پی سکنا، باقی اتھے نہا شا نہیں سکنا، اتھے وچ ہی نہیں بڑ سکنا۔ اے سائیڈاں جگہ بنتی ہے، مسے پانی پیتا ہے، تے ماشاءاللہ بہت ہی زبردست، تے مینوں اچھا محسوس ہویا۔ ایک اور چیز میں تسی دساں کہ جیڑا پانی تھا، تکو اس نا مطلب ہے کہ پانی بہت زیادہ سپیڈ وچ تھلوں آ رہیا ہے۔ تے انہاں اتھوں اسی پائپ لایا کہ جیڑا ایکسٹرا پانی او نکل جاوے۔ پتہ اے چل رہیا کہ کوئی تھلے بور ہویا ہوا ہے۔ اے پانی آ کس طرح رہیا ہوسی جی؟ تھلوں کوئی کیا ہوا اس نے چ؟ اس نے نیچے کچھ نہیں ہے، قدرتی پانی زمین وچوں نکل رہیا ہے۔ اے تکو جس سپیڈ نال پانی نکل رہیا ہے، تے پتہ لگا اس پچھے بور لائی ہوئی ہے، پانی نکل کرنا پیا۔ تے ماشاءاللہ اے اللہ تعالیٰ نی شان ہے، اے وی اللہ تعالیٰ نی شان ہے۔ زبردست ہو گیا۔ میں وی رستے کھلوتے ساں، شارٹ جا ایک ولاگ تساں بنا کے دساں کہ اے جیہاں جیہڑیاں قدرتی جیہڑیاں چیزاں نا، او اساں کول موجود ہیں اس لے۔ راشد صاحب کوئی۔ اے کیا جی، اے کیا راشد صاحب پھرنا؟ مچھیاں؟ اے سارے مچھیاں نہیں ہیں۔ اچھا جی۔ اے مچھیاں آری ایک کیڑا جا ہونا وے، تے اے نیچے اگر کول جا کے دسو، بڑی پیاری چیز ہے۔ تے او سپیڈ وی بڑی نہیں نا، او تکو۔ او جا کس طرح جائے او؟ اے تھوڑا جا پچھے ہوسو، تسی تک کہنے نس جاساں۔ واہ۔ ٹھیک ہے، او ادھروں پانی آ رہیا جناب۔ اچھا، اے پانی قدرتی طور پر آ رہیا ہے؟ نہیں، اے پہاڑیاں آلا۔ پہاڑیاں چوں قدرتی طور پر نکل رہیا۔ جیڑا بارش نا پانی ہونا۔ اور سب تو بڑی چیز مرزا صاحب، تساں کی میں ایک چیز دساں، اے پانی صاف تکو۔ بالکل۔ اس نے ہر ایک چیز نظر آسی۔ اے کول آن کے دسو۔ بالکل، اے پتھر وی نظر آنے پے نے۔ اے پانی اتھوں زمین چ جانا ہے، اگوں پھر چشمے چوں صاف ہوئی تے باہر آنا ہے۔ جی، سکون، اتنا پرسکون جگہ نا اے۔ صحیح چس آئی ہے، دل ہی نہیں کرنا پیا کہ اساں اگے جاواں۔ پانی پیتا ہوا ہے، بالکل فریش فریش محسوس ہونا پیا اندر۔ منرل واٹر تو وی صاف پانی ہے۔ پتہ نہیں منرل واٹر چ پانی کہہ، اے نہیں پتہ، لیکن اس تو وی صاف پانی ہے۔ تے سکون کرنے سے بیٹھے ہیں، تے جگہ انہاں بنائی ہے بندیاں، پوڑیاں بنائیاں، بڑا سسٹم بڑا زبردست ہے۔ تے اپریشیٹ کرنے انہاں لوکاں کی۔ تے جیہڑے میرے لوک ویڈیو تکنے آلے نا، اے دسن کہ سہارا تو اگے کالا ڈب اساں دسیا ہے، لیکن اے جگہ کیہڑی ہے، کیہڑا نالا ہے، کیہڑی جگہ ہے، کس کیہڑا ہے، اسی کیا آخنے؟ اے لوک ویڈیو تکنے او لازمی دسن کہ کیہڑی جگہ ہے۔ تے ہن ٹھیک ہے، تے چلنے آں اگے، تے میرے نال جڑے رہنا وے۔ میں مزید ایہہ جی ہور ویڈیو وی آنساں ہن۔ شکریہ۔